السلام عليكم، مرحبا بكم على قناتنا ناشانيل. كنتمنى تكونوا بألف خير وبصحة جيدة. اليوم غادي نشارك معكم تحضير الدجاج مع الرز او لا الكبسة بطريقة مبسطة، فابقاو معايا باش تشوفوا الطريقة والمقادير. Bonjour à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va préparer du riz avec du poulet qu'on appelle kapsa. Restez avec moi pour voir la façon de préparation. فنبداو على بركة الله. كناخذ شويه ديال زيت الزيتون مخلطه مع شويه ديال زيت المائده، كنشحروا فيها 2 بصلات. On commence par faire revenir 2 oignons dans un peu d'huile d'olive et un peu d'huile de tournesol. كنحطوا القطع ديال الدجاج اللي مغسولين مزيان، الكميه على حسب الاختيار، وكنتبلوا الملحه، البزار، الخرقوم، السكنجبير والقزبور بودره. On dispose le morceau de poulet dans la sauteuse. On rajoute les épices, du sel, du poivre, curcuma, gingembre, du coriandre moulu. وملي تجانس جميع العناصر كنزيدو قرفة عواد، ربطة ديال الربيع، معلقة صغيرة ديال السمن وورق الغار. On rajoute une petite cuillère de beurre rance, de la coriandre, un bâtonnet de cannelle, une feuille de laurier. Et on rajoute de l'eau bouillante. وكنزيدو الماء. انا هنايا تقريبا زدت 1 إطرو. ملي القطع ديال الدجاج يطيبوا كنزولهم. Les morceaux de poulet sont cuits. Je les retire et les dispose dans une plaque allant au four. Je retire la coriandre, le bâtonnet de cannelle et la feuille de laurier et je rajoute le riz. كنزول الربطة ديال الربيع مع داك العود ديال القرفة والورقة ديال الغار. كنحط هاد الدجاج في واحد الطاوة اللي غادي ندخلها للفران بعد ما دهنت هادوك المرصويات ديال الدجاج. صافي، وكنزيد الارز ديال البسمتي، مهم الرز خليته شويه واحد 15 دقيقه في الماء وغسلته مزيان وصفيته. وبالنسبه للكميه، احنا بالنسبه ل5 الاشخاص درت تقريبا 5 ديال الكؤوس ديال العنبه. Et pour la quantité, pour 5 personnes, j'ai mis 5 verres de 120 ml à peu près. Et le riz a été trempé pendant à peu près 15 minutes dans de l'eau froide et je l'ai bien lavé. كندهن الدجاج بشويه ديال السمن او الزبده وكندخلهم الفران. الرز ها هو بدا كيطيب،
كنقص عليه العافية باش يطيب على عافية مهيلة. ما كنزيدش الماء الا عند الضرورة. هذا الرز كيطيب في البخار ديالو. Le riz commence à cuire. Je rajoute de l'eau si c'est vraiment nécessaire. Le riz cuit dans la vapeur sur feu très doux. صافي الرز هو طاب كما كتشوفوا، ما كيجيش معجن. كنحط 2 فلفلات في اخر لحظه باش ما يجيش الرز حار. هادو ديجا طايبين. Le riz est prêt. Je mets 2 piments déjà cuits sur le côté à la dernière minute. Et je passe au dressage. صافي ندوزو للتقديم. صافي هذا الفيديو وصل للنهايه ديالو. كنتمنى تعجبكم هذه الوصفه وتجربوها. طريقه جد سهله وما كتاخذش بزاف ديال الوقت. ما تبخلوش عليا بتعليقاتكم وبارائكم، وما تنسوش تفعلوا الجرس باش يوصلكم الجديد. كنقول لكم تهلاو في روسكم، والى فيديو قادم ان شاء الله. Cette vidéo arrive à sa fin. J'espère que cette recette vous a plu. J'espère que vous allez l'essayer. Je vous remercie pour vos commentaires et vos encouragements. N'oubliez pas d'activer la cloche pour recevoir toute la nouveauté. Je vous dis à très bientôt et prenez soin de vous.